بخاری جنہاں دا ناں ہے۔ جی۔ ہک شعر لکھیو نا، جیڑھا سݨ کے تہاݙا دل کرے تے میں متھا چمے بندہ۔ انہاں کیا شعر لکھے؟ کہ تساں کرو سئیں دی آمد دے چرچا۔ واہ۔ تساں کرو سئیں دی آمد دے چرچا، قبر اچ فرشتے ݙیوے ٻالی رکھسن۔ یقیناً ہک شاعر دی زندگی دے جیڑھا ہے، اگر ݙیکھݨا ہووے تاں اشعار پڑھ کے بندہ ݙیکھ گھنے۔ کیونکہ ہک شاعر دی زندگی ایسی ہوندی ہے کہ اگر نکلدے تاں او فضا کوں ݙیہدے، اللہ دی قدرت کوں، ول قرآن کوں ݙیہدے، ول او اپݨا قلم چیندے، لکھدے۔ پہلے دور وچ اے جدید دور کائنی، نیٹ وغیرہ اور پر کائنی، تاں ہوں ویلے شاعر جیڑھے ہن، اے بادشاہاں کوں شعر سݨیندے ہن، جیندی وجہ توں بادشاہ انہاں کوں نذرانے ݙیندے ہن۔ ہک شاعر دی زندگی تے، ہک شاعر جیڑھا ہوندے، اوندی قیمت اوندی نظم ہی ہوندے۔ علامہ اقبال قلم چا کے کیا لکھدے ہن؟ اڄ غزہ دے اندر مسلماناں تے ظلم تھیندا پئے، مسلمان اتنے نہیں نکلے۔ کشمیر دے مسلماناں تے ظلم تھیندا پئے، کشمیر والے مسلمان نکلے۔ اگر انہاں تے فائرنگ ہی کر ݙتی ویندے نا، پاکستان دا جھنڈا کر ݙے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ او علامہ اقبال قلم چا تے لکھے، غلامی میں نہ کام آتی ہیں شمشیریں نہ تدبیریں۔ غلامی میں نہ کام آتی ہیں شمشیریں نہ تدبیریں۔ شمشیر آہدن تلوار کوں۔ غلامی میں نہ کام آتی ہیں شمشیریں نہ تدبیریں، گر ہو جائے ذوقِ یقیں پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں۔ کیا بات ہے۔ واہ۔ اے جذبہ ہے۔ اور کافی لوگ آہدن کہ کشمیر وچ اگر مسلمان نہ نکلن تاں او آزادی زندگی گزر بسر کریندے پئے۔ میں انہاں کوں سوال کرینا کہ قائد اعظم کیوں کوشش کیتا ہئی؟ بیماری دی حالت وچ، بڈھیپے دی حالت وچ کیا ضرورت ہئی پئی اللہ دا وطن بݨاوے؟ 1930 وچ علامہ اقبال خطبہ الہ آباد کیوں ݙتا ہئی؟ ایں واسطے کہ مسلمان تے ہندو علیحدہ قوم ہے، علیحدہ۔ صدیاں رہوݨ دے باوجود انہاں دے علیحدہ علیحدہ رسم و رواج، کھاوݨ پیوݨ سارا کجھ علیحدہ ہے، تے ول وی ہک قوم نہیں بݨ سڳدے۔ ایندا مطلب اے ہے کہ آزادی نعمت ہے۔ اللہ تعالیٰ کشمیر والے مسلمانوں کو آزادی عطا فرمائے۔ بڑا ظلم تھیندا پئے۔ تے اڄ قاری صاحب موجود ہن، قاری علامہ محمد طاہر مہروی صاحب، جیڑھے لودھراں دے ترجمان دی حیثیت رکھدے ہن، بہت عظیم خطیب ہن۔ تساں سݨسو انشاءاللہ دل خوش تھیسی۔ میں دعوت ݙینا قاری صاحب کوں کہ او خطاب کرن۔ اوں توں پہلے ہک نعرہ سݨا ݙیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عید میلاد النبی۔ ہک نواں نعرہ جیڑھا قادیانی گروپ وی کھڑے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ قبلہ قاری صاحب۔ درود پاک۔ اللهم صل على سيدنا۔